تي پوڙهيء ڏنا ته ڄڃ کي ته ڄڃ ٽپايو پر ڳجهارت ڀڃي پو. چيائين، ڪيئن اهي ڳجهارت؟ چيائين، ڳجهارت اها آهي ته آئون ابي امان جي دادلي، نالو منهنجو هڙي، ڄڃ لنگهائي چڏ ۾ ۽ مٿئون ڏيندس کڙي. هيڏانهن هڪڙو پوڙهو بيٺو هو، ڄڃ وارڻو ڳجهارت ڪانه ڀڳي، هيڏانهن هڪڙو پوڙهو بيٺو هو، پوڙهي چيو ته بيهه آن ٿو ڀڃان. آيو ابا ڀڃ. چيائين، ڪيئن ڏني آس؟ چيائين، آئون ابي امان جي دادلي، نالو منهنجو هڙي، ڄڃ لنگهائي چڏ ۾ ۽ مٿئون ڏيندس کڙي. پوڙهو آيو هيڏانهن ڪاوڙيو ڪاوڙيو آيو، چيائون ابي امان جو دادلو، نالو منهنجو اوڍ، لن تنهنجي بديء ۾ ڄڃ پرائي ڪڍ. پوڙهيء چيو ته وري اچئي ٿي، وري اچئي ٿي. پوڙهيء چيو وري اچئي ٿي ڳجهار ته وري اچئي ٿي. چيائين ڀلي ڏي. چيائون ابي امان جي دادلي، نالو منهنجو مهندي، اصل کان وٺي مون کي آهي اڌ بدي. چيو هائو هائو آئون ابي اوهان جو دادلو، نالو منهنجو مهندو، اصل کان وٺي آن اڌ ٻڌن جا جهاندو. پوڙهيء چيو بيهه بيهه اڃا اچئي ٿي ڳجهارت، اڃا پوڙهي جو ڍؤ نه پيو ٿئي. وري چتوئي گا. چيائين بيهه بيهه اڃا اچئي ٿي ڳجهارت، چيائين ڀلي اچي. چيائون ابي اوهان جي دادلي، نالو منهنجو سکي، سڄو ڏينهن جهايان ته به ٻڌي منهنجي بکي. پوڙهي چيو، بيهه بيهه، آئون ابي اوهان جو دادلو، نالو منهنجو کنگهڻ، ست ٻڌيون جهان ساندهه ته به لنهه منهنجي کي لنگهڻ.